لا گھن، کڈھ، کڈھ، کڈھ۔ اچھا، اے گھن۔ گندا چھوہر ہیں۔ ہاں، پی گھدی۔ ہیں؟ اچھا، آ حاجی اللہ آوے۔ آ۔ روندا ٻیٹھی کہ اللہ، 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 آ۔ لایا۔ ڄلدے؟ ہاں، کوئی تھاں پچھے۔ ونڄ، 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 ونڄ۔ پہلی وار ہے اڄ؟ جا۔ واہ جی واہ۔ ہک پکوڑا۔ روٹی چواؤ یا تھوڑا جہا۔ ونڄ، ونڄ، ونڄ۔ واہ، او ویندا پیا، میں اوکوں روک کے میں۔ واہ، واہ۔ چٹنی بݨائی، چٹنی۔ جی، جی۔ واہ، ݙے ہاں 20 روپے دے، سیدھا 20 روپے دے۔ اتھے پکوڑے بݨدے پن دوستو، دیسی طریقے نال۔ اے چپس سٹائل کائنی، اے ہن دیسی طریقے نال اے پکوڑے بݨدے پن، کیونکہ پہلے ایہو بݨدے ہن پکوڑے۔ ہݨ اڄ کل ہک نکے آلو کٹیندے ہن چا تے سارا کم فائنل۔ چٹنی کیڑھی ہے؟ ہاں، واہ۔ سوہݨا دیسی مال ہے، دیسی۔ چٹنی دا طریقہ پچھ عباسی کنوں۔ ہیں؟ توں اے چیک نہ کر، عباس کنوں۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اشفاق، تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جیو سرائیکی۔ دوستو، میں امید کرینداں تساں خیریت نال ہوسو، تے بسم اللہ پڑھ تے اڄ دا ولاگ شروع کریندے سے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے، فٹ ہے۔ دوستو، اڄ دا ولاگ کوئی خاص ولاگ کائنی۔ اڄ ہے تاں میں تساں کوں ہک صلاح کرݨی ہے، صلاح کیا ہے او میں تہاکوں ݙسینداں، لیکن صلاح کنوں پہلے اساں ذرا پکوڑے گھدے سے، پکوڑے کھا گھنوں۔ پکوڑے پہلی وار بندہ لائی پئے پکوڑے، تے اوندے بعد ہے تاں باقی تہاکوں بٹاں لیندوں۔ بھائی کوں اتے رکھ ݙے، اللہ دا بندہ کہ ٻاہوں تاں سہی کتھیں چنڳی جاہ تے۔ اللہ اکبر۔ بندہ پیا ہک منٹ پکوڑا دا کھاوݨ ہے۔ دوستو، سب توں پہلے جئیں بھرا پکوڑے کھاوݨ، او میکوں کمنٹ سے ݙسا سڳدے۔ میں اوکوں انشاءاللہ پکوڑے کھویساں، لازمی کھویساں۔ اگر او میݙے نزدیک دا ہے، اگر پریں دا ہے تاں اپݨے خرچے تے کھا گھنسی۔ تے ٻیا دوستو، تساں 2 منٹ آسرا کرو، میں پکوڑے ایویں منٹ لیندا مکاوݨ ہے، 20 روپے دے سارے مکا تے بعد تہاݙے نال ڳالھ کریندا ملا۔ الحمدللہ پکوڑے کھا گھدے سے، پکوڑے ٻہوں ٹیسٹی ہن، پکوڑے دی کوئی ڳالھ ہی کائنی۔ میں اے بندے لمبیندے کھڑن، دکانیں کوں لمبیندے کھڑن تے میکوں آہدن یار ہک کم ہے، مل گھندا میں، ہک ملدا بلا۔ السلام علیکم، وے حاجیا، کیا حال ہے؟ بس کر ڳئے وے؟ کدھر ڳئے؟ بس ٹھیک ہے۔ فائنل۔ اتے ہے جوان نوں جیڑھا میکوں سݙیسی، اوکوں ملدوں، کیا آہدے؟ استاد وی ویڈیو بݨیندا پئے۔ آ یار۔ اڄاں تاں ڈھیر سارے بچے ہی کھڑے ہوئے۔ گرم ہو ڳئے۔ تے ہاں دوستو، تہاکوں میں تاں ڳالھ کرݨی ہئی، ڳالھ میں کیا کرݨی ہئی، میں سیڑھیں توں لہہ ڳیاں تاں ڳالھ کراں ہک منٹ۔ تے ہاں دوستو، ڳالھ اے کرݨی ہے، مشورہ اے کرݨا ہے کہ میں یار سرائیکی ولاگ کوں تھکا وداں، میں تاں سرائیکی زبان نے نہ بݨاواں، اردو زبان نے بݨاواں، میں اپݨی نیشنل لینگویج ہے۔ ساݙی سرائیکی زبان ماڑی تاں کائنی، ماشاءاللہ ٻہوں اچھی پیاری زبان ہے، مٹھی زبان ہے۔ چینل دا نام وی سرائیکی حساب دے نال ہے، جیو سرائیکی ہے۔ لیکن میں صلاح ایہو کرݨی ہئی کہ اردو وچ بݨاواں یا سرائیکی بݨاواں۔ جیڑھا بھرا اردو وچ آہدن او لازمی کمنٹ سے ݙسیسن۔ جیڑھا اردو وچ آہدن یار، تے جیڑھے بھرا سرائیکی وچ آہدن یار، ایویں سرائیکی بݨیندا رہے، انشاءاللہ چنڳے ولاگ بݨدے پن۔ تے او میکوں لازمی ݙسیسن کمنٹس وچ، تے جیڑھے آہدن اردو وچ، او وی لازمی کمنٹس ݙسیسن یار اردو وچ بݨا۔ لمحے ہوں تے حساب نال میں ولا فیصلہ کریساں کہ کیڑھے بݨاوݨن۔ کیونکہ دوستو، میکوں میجورٹی دا پتہ لڳ ویسی کہ کیڑھے تاں ولاگ ݙیکھݨا چاہندن اردو وچ تے کیڑھے سرائیکی پسند کریندن۔ تے ٻیا دوستو، اساں ویندے پئے سے ویلے منڈے کنے، تے کل میرے ہک ویڈیو آئی ہے ویلے منڈے دے حوالے نال، انہاں ساݙا رابطہ وغیرہ تھئے، تے انشاءاللہ ٻہوں جلد ویندے پئے سے انہاں نال۔ تے اے وی تساں میکوں کمنٹس ݙساؤ کہ تہاݙے سوال کیا کیا ہن، میں ویلے منڈے کنوں سوال کیا کراں، کیا ہوں کنوں پچھاں، تو اے میکوں لازمی اپݨے کمنٹس میکوں ݙساؤ۔ اے چھوٹا ولاگ بݨایا میں، چھوٹا جیہاں تریمن، تے میں سوچیا میں اپݨے ویور کنوں پچھ گھناں کہ او کمنٹس میکوں ݙسیسن اپݨے سوالات، کیونکہ اساں ویلے منڈے کنے ویندے پئے سے، اتھوں سوالات پچھسوں۔ تے ہوندے بعد تے اے صلاح پچھ گھناں کہ میں اردو ولاگ بݨاواں یا سرائیکی بݨاواں۔ ہݨ دوستو، میکوں اجازت ݙیو، میں چھوٹا جیہا مشورہ کرݨا، تے میں تہاکوں ملداں کل، تے اللہ حافظ۔